السلام علیکم نیرل مشیر خان کنی دان جمال علی کازم گولن سے اول ٹاکس کر دے نجون سلام جرا جو نیرل مشیر خان کن دیگا ناتی بازار چتا سے جو ناتی لوکل ملبوسات کن ناتی گونچس کن ناتی ثقافت دی حوالے گیو مندی کھوما چنگ ناتی لاپی افیس پی گونچس کن جو ناتی اون سیمو کرون سے جی ام نو بنا چنگ کن جو ناتی پسا کھالون جو نیرل مشیر میں اوتن گشر گشے ناتی ناتی کن جو مندی دیگا گشر گشے لاپی افیس پی کھوما چنگ سونو یو جیو یو بلفون یو نیرل مشیر میں اوتن گشر گشے چنگ کن دیگا کرون سے جو لگی لہمو علی گڑھ مواقع میں سے جو ضلع انتظامیہ سے جو دینا کہ پروڈکٹ کو جو فائرنگ کو نگہ فیس پی جو کم اچھی یہ پروڈکٹ کو نیا اور نہیں موجود ہے ابھی اور اس سے جو نبی علی سنا بات ہے اچھا کیسے بھی نہیں ہو کی چیز جو یہ ہے انشاء اللہ اپریکوٹ لے جو والے کے جو اچھا نا کہ اور بھی ڈرائی فروٹ کا ہمارے جتنے بھی لاوا ڈرائی فروٹ کا ہمارے کی سے چاکلیٹ کرے سے گوانی رو مشی ہم کون جو پیکنگ کون لے لے ہم بس جو رات تو جو سو پھڑنگ کون جو بادام کون جو کھمچ کے نتی جام کون جو ماتی دی لے ہم چاکلیٹ کون جو ہم جو پیکنگ کون لے زبردست بس جو دیو شرن نیشنل ماتی مسوں خیر ہو جس نارے گے مشی کون نیشنل مارکیٹنگ اگر جو مسا تھوپ لو جس نارے یقینا ماتی پھڑنگ ایک شس پون ماتی ایک کھمچ پھل پرو کون شس پہ جام کون وانا دیگه یه حلق ماتی بلتی ثقافتی جان کن پر جو شهنشاه بلتی پر بیا پر دیگه جیمز سی دکان کن سی جنر مثل کن جیمز ستون یو وانا قیمتی پتھر کن جو آتی بلتی لینو برق کنی شاسه جان آن وسی نرانا میشو تو بس منی جو کمچی گیران پر جو گشه گشه قیمتی پتھر کن جو دوی مارکیرین قیمت کن جو کروروین کن جو بادام کن سون کھرین کن گیران پر جو لیحو لیحو پروڑک کن جو جام کن جو وانا آئل کن جو نرمج نو کن ماتی لیحو سو کھرین لکشن کن جو وانا جام کن جو نن تھون جو تستو جو کمچ گلہمن ہمو پیکڑی نو جو پیکنگ بس جو شاہد کو جو نرم مہمو کو ماتیا ولا ہمو ہمو کمچ سر سین جو سا کی کرے جو مانے دیو سائی لے ہمو ہمو پھول کو جو گان دی پھڑن کو نو جو پیکنگ بس لے گر گشے پیکنگ جو وان دی سو پھڑن شبلے رو تو کو کمچ کے ٹوبالے جو ماتے رو مش میو دی راجو سر مجو وانا ایدا سے کو دی گشے شخص جو تو جو سکان کو نو تو جو چیل گشے بس پیکنگ بس جو نرم مش گان کو وانا یو انجو اگر باوی جو چون جی توجہ میں نظر نہ رہنا سے نیشنل مارکیٹ میں ہم زیر مبادلہ پینے انا لگا نہیں ہے یہ مینیو وان دی تو جو کمچ سماچ نتی فائرنگ کو لجو وان دی زیر چون جو ماتی ز پون حوالے دے جوانا سٹین کو نظر نہ رہے وان نتی جو مجھ کو چان گوندی بچے سے جو کلچا جو نے رمش نہ کو وان دی کھاڑیوں تھا سے جو نے رمش نہ کو وان دی یہ میں بولے گا بتن کون سب سے جو وان دی ماتی امچی کرنی کین جو وان دی ماتی اوری لوکل جڑی بوٹیوں را ماتی شہادی پری لاز وین جو وان دی گرتو جو نرم مش نو کون سین زو جو انجن ادا سین زو نہ کرتا وان جی جو تا گتی را شکر اللہ کا نند چھو جو جن سٹال تا سی تن جو یا ہے سٹال تا ماتی بتی کپن جو کرو سے جو سب کو جو شاپور جو جو اچھا سکور جو جو دے لاوا مارکور جو جو ہلکور جو جو دے لاوا سبل کرو جو ماتی کپڑی دے لاوا نکی چایو جو کپو جو ماشاءاللہ سلام جو وان دا بدا جو سلام جو ماتی یا وقت چاہوں گی مہاراج نہ ہم لوگ جو ماتی پاپو دے رہے
سبول دے دے سبول لے اچھا چوبل لے پرپوری والے فلان دیسان خاطر دنواق سے غزا کنی جو وانا دون مدان سکول سے جو وانا دون ناما دوسان علا لگی سٹال کنی تھوں جو دو بے علاوہ جو آتی ہندکراف کنی جو وانا دین ہوں آتی بلتی گونچیس کنی جو میں کن آتی ناتیم کنی جو یونگو ngati wajes kunyu ngati lapi kyu awan dong ngamati ke yu kwan di konjes kuni emer hawali ke sanada la yo shur u jagar be phari jo be lawa samachi ke ni amai no kal kun di ke yu demis kun ta sase baldis kun yo yu di ka un yu kwan ke atman sar kar mi o phari yu gunwa se bin de de ne phari yu on wa kun ngana no de amai yu ki ngati gunwa ko sa ngana la khali wa me yu ya gunwa la sa ngada yo den dung zane inshallah ture khati ro la ya ho me so mo yu o manar gunwa la sa ngada ہم دنیا ہوں اور وہاں ایران جمعہ آج ہر موقع سے جو جاکہ پاکستان زندہ بنا